ماشکیل ءِ واحدیں کرکٹ گراؤنڈ انتہائی خستہ حالی ءِ شکار انت۔ گراؤنڈ ءَ را نہ اسٹیج است و نہ ہی کمرہ و چاردیواری است، جبکہ پچ ہم گوازی ءِ قابل نہ انت۔ دومی نیمگ ءَ 4 سال بیت کہ ماشکیل ءِ علاقائی نمائندہاں گوں علاقہ ءِ نوجوانیں کھلاڑیاں ہچ وڑیں تعاون نہ کرتہ و نہ ہی اے 4 سال ءِ تہا اسپورٹس ءِ جوانیں ایونٹے داتگ اش۔ کھلاڑیاں گوں وش نیوز ءَ گپ جت و گوشت۔ شہ مچاں دیما ما وش نیوز ءِ منتوار اوں کہ امارا ٹیم دن اور ادا کہ ما نوں موجود ایں، اے ماشکیلی ٹوئیں کرکٹ گراؤنڈ گوشگ بیت۔ شی گراؤنڈ شہ سنگا پر انت اور پچ ہم مئے ناکارہ انت اور شہ وتی حکمراناں ہر دوکناں MPA و MNA ما ہمے دزبندی ءَ کنن کہ ہمے گراؤنڈ ءِ خاطر ءَ یک فنڈ ریلیز کن، شانی نیمگ ءَ یک وڑیں امدادے گوں ما نہ بوتہ۔ پسماندہ علاقے ڈسٹرکٹ ءِ تہا ماشکیل و 4 سالیں نہ شہ MNA نیمگ ءَ، نہ شہ MPA نیمگ ءَ، نہ شہ وزیر کھیل نیمگ ءَ پہ مئے اسپورٹس ءِ خاطر ءَ نہ فنڈے آتا، نہ دگہ چی۔ مئے پچ انچو ختم ایں، نہ گراسی، نہ باؤنڈری دستیں مئے گراؤنڈ ءَ را۔ تو 4 سال گوستا، مئے اپیل ایں شہ MNA و شہ MPA کہ مئے گراؤنڈ ءِ خاطر ءَ یک فنڈے ریلیز کناں تاکہ ہمے وتی گراؤنڈ ءَ پچ جوانیں جوڑ کناں، باؤنڈری جوانیں جوڑ کناں و ایشی خاطر ءَ گراسی جوڑ کناں۔ ہچ وخت شہ MPA و شہ MNA و شہ وزیر کھیل ءِ نیمگ ءَ ہچ وڑیں فنڈے پہ مئے علاقہ ءِ اسپورٹس ءِ خاطر ءَ نہ بوتا۔ علاقہ ءِ نوجوانیں کھلاڑیاں شہ حکومت بلوچستان و صوبائی وزیر کھیل و دیگر متعلقہ حکام ءَ لوٹ کرتگ کہ ماشکیل ءِ واحدیں کرکٹ گراؤنڈ ءِ بنیادی مسائلاں جلد حل کننت تاکہ علاقہ ءِ نوجوان شہ منشیات جیسے ناسور ءَ دور بنت و اسپورٹس ءِ نیمگ ءَ دلچسپی بدئینت۔ رپورٹنگ و کیمرہ ٹیم ءِ ہواری ءَ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔